صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. ادامه صحیفه تاجیکان در آینه تاریخ. باب 3: رستاخیز آریانا و نفوذ دولتداری و تمدن الینی، اصطلاح اسکندر مقدونی و تلاش‌های استقلال خواهی مردم باختر و سغد. در باختر شکوه پیروزی و تنتنه غلبه‌های بساگران اسکندر مقدونی بعد شکستن مقاومت آخرین دسته آشوبگران و فتح قلعه‌های دستنورس آریامیز و سیسیمیفر که موافق اخبار مورخان عتیقه شهر آریامیز در سغد، شهر سیسیمیفر در باختر واقع بوده است، چندین روز باز دوام می‌کرد. خم‌های شراب پسی هم خالی می‌شدند. صنعتکاران باختری و سغدی و یونانی با نوبت هنرنمایی نموده اشرافزاده‌های محلی و سربازان سرخوش اجنبی را گشته و برگشته به وجد می‌آوردند. سرلشکران و همصفان شاهنشاه جوانبخت و استراتژهای جنگ آزموده یونانی و مقدونی با عملداران و اشخاص با نفوذ محلی عهد خویشی می‌بستند. اسکندر از دختران اسیر شده سغد و باختر 100 نفر جدا نموده توی تشکیل می‌دهد و خودش به رخشانک و سرلشکرانش با دختران دیگر خانه‌دار می‌شوند. سلوک سرلشکر بزرگ اسکندر دختر سپیتامن اپاما یا اینکه آبانا را به زنی می‌گیرد. موافق نگارش محقق اوستریایی فریتز شاخرمایر، اسکندر مقدونی بعد انجام سفر پسرگد و پرسپول بهار سال 324 پیش از میلاد تنتنه تویانه آراسته به همصفان و لشکرکشانش امر می‌دهد که دختران اشرافزاده‌های آریایی را به زنی بپذیرند. او در این تنتنه باشکوه به دختر دارای کدومان ستاتیرا ازدواج نموده به دوست نزدیکش گفستیان دختر دیگری دارا، به سرلشکرانش کراتر خویش دختری دارا، به پردیکا دختر اتروپات، به پتولمی و یومن دخترهای اترباز، به نیارخ دختر برسینا، به سلیو دختر سپتامن را خانه‌دار نموده به عروس شونده ها از نام خود تحفه های قیمت‌بها می‌دهد. توی در باختر گذشته است یا در شوش، شاید در یک پیشتر و در دیگر بعدتر صورت گرفته باشد، چندان اهمیت ندارد، ولی مهمش آن است که اسکندر مقدونی همچون سلکسیونر عمل میکند که مادیان و ایغر خونش گوناگون را با هم جفت نموده تقدیر همصفانش را قربان منفعت دولت و غایه های بنیاد امپریای جهانی میسازد. موافق نقشه های اسکندر فرزندان از این نکاح تولید شده چی در باختر و سغد و چی در کشور پارس از روی میراهای الینی تحت وصایت دولت تربیت گرفته سپس به قسم های قشون مقدونیان جلب کرده می شدند و با پدران خیش می پیوستند. هنگامی که سلوک با اپاما خانه‌دار می شد کسی گمان نداشت که چند سال می گذرد و اسکندر عالمگیر ناگهان جهان را پدرود گفته. در قلمرو پهناور او میان سرلشکرانش جنگ و جدال‌های شدید بالا می‌گیرد و یک پاره بزرگ امپریا نصیب سلوک می‌گردد. ولی چرخ تاریخ بعضن هنگامه‌های غیر چشم داشته دارد. اسکندر مقدونی در پایتخت نوش بابل به خاطر فرو نشاندن آوازه و آشوب‌ها یک چند عملدارهای کلان و والی‌ها را عوض نموده بعضی گناهکاران را به مرگ محکوم کرد. در اداره‌کنی مملکت و هیئت قشون اصلاحات تازه وارد نموده والی‌های محلی را به سر قدرت آورد و جنگاوران و افسران پارس و باختری و بابلی و غیره را به لشکر تازه نظامش همراه ساخت. موافق اخبار مورخان اسکندر به تنظیم لشکر و ساختن کشتی‌های جنگی و فلات بحری پرداخته برای نگاه داشتن امپریای پهناور تدبیرهای جدی می‌اندیشید. شاید او عزم داشت که به یونان بازگشته با خودسری و گردنشخی بعضی عملداران خیانت پیشش خاتمه می‌گذارد و سپس با فلات توانای بحری و لشکر تازه نظام گوناگون تبعش فتح ایتالیا و دیگر کشورهای اطراف بحر میانه زمین، پهناهای عربستان، کناره‌های افریقا و هندوستان را پیش گیرد.
аммо умр вафо накард ва Искандари Мақдунӣ тобистони соли 323 пеш аз милод дар Бобул вафот намуд. Рухшона дар ин вақт ҳомила буд ва Искандар интизори ворис, аммо марги бемаҳал ҳамон сол ба тамоми нақшаҳои Искандар нуқта гузошт. ӯ ҳатто фурсате неёфт ки дубора ба зодгоҳаш Мақдуния бозгардаду ба дидори модар ва устодаш Аристотел бирасад. нақшаи ситондани қассос аз хазинадори хоинаш Гарпал ки 6000 талант тиллою тангаро рабуда ба Юнон фирор карда буд, нотамом монд. омезиши тамаддуни элинӣ бо тамаддуни ориёӣ ва қаробати халқиятҳои юнонию сарзамини шарқ ки волотарин армони Искандари Мақдунӣ буд, дар нимароҳ боз монд. ислоҳоти пешгирифтаи давлатдорӣ ки дар заминаи низоми идоракунии ҳахоманишиҳо ва кишвардории юнониён падид омада буд, то охир нарасид ва воқеан ҳам бо роҳи сунъӣ падид овардани як халқияти тозае ки дар ниҳод ҳам тамаддуни шарқии ориёӣ ва ҳам тамаддуни ғарбии эллиниро фаро гирад кори осон набуд. ва тақдири охирин шохаи умеди Искандар, писари ҳанӯз таваллуднашудааш, аз Рухшона ки мебоист роҳи пешгирифтаи падарро идома дода як василаи омезиши хуни шарқию ғарбӣ ва дар ҳамин замина тамаддуни муштарак мегашт, ба таври фоҷиавӣ анҷом ёфт. саҳифаи тоҷикон дар оинаи таърих идома дорад.